بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں خطیب چوہدری اور تساں تکنے پے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیری۔ امید ہے ہر دن اللہ تعالیٰ نے حفظ و امان وچ، اللہ پاک نے فضل و کرم نال جی۔ اج نی خوبصورت جی ویڈیو کرنے آں شروع۔ ماشاءاللہ تساں تکی سکنے ہو، سجا کھبا بڑا ہی زبردست ویو ہے، بہت ہی زبردست قسم نا موسم ہے۔ اور اج نی جناب اساں افطاری بنائی رہے آں جنگلے وچ، تکی سکنے ہو ماشاءاللہ بڑی پیاری جگہ ہے۔ اور باقی اساں ادھر اگ شگ بھی بالی ہے، مسے بڑی اوہی جی گھلی کری تے۔ تے ہن جڑا نا، میں ادھر چپساں واسطے آلو وغیرہ کٹی کنا تے پھر باقی کم بھی کرنے آں۔ تساں نے ویلکم بعد ہی کرساں، اساں ہوئی گئے تھوڑے لیٹ۔ اگ ہی نہ گھلنے رہے، اگ ساڑے کول کونی بلی۔ ٹھیک ہے جی بھائی، تے ٹھیک ہے۔ ہاں ٹھیک ہے، ٹھیک ہے، جلدی جلدی ہی چھکی شوس۔ ویلکم جناب عابد صاحب۔ اساں تساں نی ویلکم کراں حال۔ اچھا۔ لیکن کری نہ سکے۔ کیوں؟ کیونکہ اساں بزی ہاں۔ ٹائم رہی گیا دراصل تھوڑا۔ تے کم ہے سارے کول زیادہ ہے۔ تے می دسو نا، چھری می دسو۔ چھری تساں دساں۔ اساں ہر مہمانے کی جڑا نا میزبانی نال بنانے آں۔ اس مارے جڑا نا بھائی جی، اے کم انہاں کی دیو۔ شاباش۔ ککھ بھی نہیں، اس نے کوئی سپ تے نہیں ڈکے۔ اچھا۔ یا بتا، تساں چپس کتری کنے ہوئے؟ میں ہر چیز کتری نا۔ پھر تساں یہ کم کرو، ادھروں میں تساں اتھا میکی بڑی غلط جواب آلی اڑیا جی۔ نو، تساں بالکل نہ رونے۔ بے نہیں۔ لائی ہے نا، سرکل لائی ہے۔ لائی۔ یہ ماڑے ذمہ کم ہے۔ تساں ہور میکی دیو۔ اے تساں کرو۔ تساں چھری صحیح چلانے ہو۔ چھری تے میں قینچی نے برابر چلانا نا۔ اے طرح۔ اے میکی دیو، اے۔ او بھائی ہور سے تھوڑے جے جڑا ڈھلے۔ ڈھلے نہیں، جھکنے ن، جھکنے ن۔ ماڑے حال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ جناب عاصم صاحب۔ جی، جی۔ تساں اے اس کی بون تھوڑا جہا پانی سی مکس کرو نا۔ ہاں، آوا، پھر میں اپنی جگہ پر مڑا بھیجیا، میں کم کراسی جی۔ کتھا کم کراسی؟ اتھا۔ عاصم صاحب، جڑا تساں مڑا بھیجیا نا، او 1.5 گھنٹہ لائی تے پھر اس آیا، آخر کار ماڑے کول اگ نہیں بلی۔ گل سدھی ہے۔ اچھا، جی؟ نہ، اتھوں کٹی اوڑو نا، چار دلیاں کری اوڑو۔ چار نہیں کری نا۔ ہاں جی۔ پھر زیادہ کری نا۔ کتنیاں؟ چھ۔ چھ؟ یہ کیڑی کتاب ہے لکھے آ؟ یہ اسے کتاب ہے جس نے تساں اجے تک نہ پڑھی سکے۔ واہ۔ بالکل جی، اس وقت سارے نگٹس وغیرہ جڑا وہ تیار ہوئی رہے نا، اور اج تکی سکنے ہو نا سارے میزبان اج بھی لگے ہیں۔ اج نی جی خوبصورت جگہ پر اساں افطاری رکھی ہے، تے اس نے مارے اساں جڑے میزبان بنائے نا، تے مہمان بھی اج دوئے کم کری رہے ماشاءاللہ بخوبی، چیک کری سکنے ہو۔ زبردست۔ اس کے بعد ادھر پکوڑیاں نا شربت بھی تیار ہے۔ یہ عاصم صاحب بڑی کمائی کیتی ہے۔ میں انہیں آیا ذرا پانی بھائی لائی شروع ہونا، پانی سٹی اڑیا، یہ بنائی اڑیا نے پکوڑیاں نا شربت۔ اے جناب، پھر تساں عاصم صاحب پر کیمرہ مارو، ماڑے پر نہ مارو۔ او دا نا عاصم صاحب۔ عاصم صاحب، وہ تو کیا حال ہے، کوئی کمائی لگے ہن پچھے، ہن پتہ نہیں کیڑا کٹا کھول ہن۔ ماشاءاللہ جی، سارے نگٹس جڑے تیار ہوئی ہے۔ اے نہیں صحیح چھنڈی نہ نہیں۔ ایک باقی ہے، یہ کیاں نہیں اچھنا جی؟ اس نے وہ نا تھوڑا فرق ہے مگی تے۔ وہ دل ہے نا پھر۔ ہاں، اس واہ جی واہ۔ چیک کری سکنے ہو، صحیح بالکل تیار ہوئی ہے۔ بہت ہی عابد صاحب ادھر سٹی ڈوس۔ اے بند چولہے پر تاں سموسے ہی دسو۔ اے پہلے سموسے لا سکے، انہیں ویسٹ انڈیز نے۔ ویسٹ انڈیز نے سموسے۔ چلو جی سٹو۔ سٹی ڈوس۔ زبردست۔ ہن جس اے بنے ادھر، ہن اے تیل ہوئی گیا تھوڑا ٹھڈا۔ ہن اسی چاڑساں اساں اس نے اپنے چولہے پر۔ ہالے بھی ٹھیک ہی ہے تھوڑا جا۔ ہن اساں ادھر اے جادو کیتے ہے، تے کسی نے بند چولہے پر خالی اساں سموسے بنائی رہے ہیں۔ سموسے بنا رہے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہن ادھر اچھی تے میں نے ادھر ہی اگ بلنی ہے، ادھر نہ رکھی چھوڑا۔ بالکل جی، اس وقت اساں جڑا نا او چیزاں وغیرہ لائی رہے ہیں۔ روح افزا شربت، تساں پتہ اے نہ ہوئے نا تے افطاری نہیں ہونی۔ باقی دسترخوان تساں چیک کری سکنے ہو کہ صحیح ذرا پرانے زمانے پھڑیاں وغیرہ ہونیاں سن، اے اس پھڑی لا دسترخوان ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جے گلاس ٹٹھے تو ماڑی پورا وارنٹی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دسترخوان وغیرہ تیار ہوئی رہیا۔ ہن جیسے ہی مکمل تیار ہونا تے پھر تساں کی دسنے آں کہ کیا کچھ سین ہے۔ اے چواری کلی کچی رہی جی سموسی پچھے۔ نہ، نہ، اک سموسی، اک باقی ہے اجے وی۔ اچھا، ہلے وی گئے۔ اے کیا چپس چٹی نہ چھوڑو۔ اگ لاؤ سی، ہن اگ لاؤ سی۔ تے ماشاءاللہ ادھر جناب عاصم صاحب پودنا کے اندر پہنچی گئے۔ عاصم صاحب ادھر دیو، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب ساڑے کول سموسے وغیرہ وی آئی گئے۔ انہاں کی جناب ایاں تھوڑا جا، اے ہونا تھوڑا جا ایاں لک بنانے مارے۔ شک جا اساں تو دور کھڑتے ہیں۔ اے ماشاءاللہ جی سموسے وغیرہ جڑا او شوٹ کری چھوڑے۔ باقی ہن باقی چیزاں اساں تے او وی کرنے آں پھر۔ وہ چپس لائے کونی نا ہن، کافی ٹائم ہوئی گیا۔ یہ لاسٹ چ دیکھیں بتی رکھو جی، اتھے کیسا موڈ بنائی ہے۔ ماشاءاللہ جی، ساڑا دیسی دسترخوان جڑا وہ لگی چکیا، اساں اس وقت جڑا افطاری کری رہے ہیں۔ ماشاءاللہ، عابد بھائی نے بہت بہت شکریہ ادا کرساں کہ اسپیشل اتھے ساڑے کول آئے۔ اے ماڑے بڑے جگری یار ہے۔ لیکن اے ویڈیو چ اچھنا گھٹ ہی پسند کرنے۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ میں خطیب صاحب نا بھی شکریہ ادا کرساں جنہاں مکی اتنی اچھی دعوت رکھی ہے، اس نے پر میں انوائٹ کیتا نے۔ موسٹ ویلکم۔ تیار ہے؟ تیار ہے، بس کڈی چھوڑو اس نے پھر۔ آرام سکون نال کڈی چھوڑو تاکہ کڑاہی وی نہ چولہے جائے۔ اے صحیح چھنڈی تے نہ ہوئے، تیل سارا مڑی تے اس پروٹے دے وچ وے۔ تھوڑا تھوڑا بھاویں کری کڈو، لیکن اے صحیح ہی آ، تیل نچوڑی تے۔ شاباش۔ عاصم بھائی کی دسنے آں کہ کس طرح، کس طرح کیا کیا کرنا ہے۔ عاصم بھائی کی دسنا پینا نا۔ کیونکہ نہ دسو تاں انہاں کول تھوڑا پانی زیادہ پئی۔ اج کل کافی سارے ایسے کم ہوئے نے۔ اے لو جی، چپس بھی تیار۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. جیڑھی میں کھانا رہیا ہوں، کدوں میں سٹے نہیں جی۔ افطاری وغیرہ ہوئی گئی ہے جی مکمل، ماشاءاللہ بڑا ہی زبردست مزہ آیا ہے۔ اور حالیں ساڑی ایک ڈش رہنی سی، تے کیا قصور تارا شربت ہے نہیں؟ کیا چیک کری سکنے سو شربت؟ یہ شربت اساں بنانا چاہنے ساں تے می شک جا عابد صاحب کوئی رہت جی لگنی ہے۔ جناب، اتھا اس وقت ایک چیز لبھی ہے۔ یہ سب آئے آئے۔ شاباش، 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 شاپرے بوس۔ شاپر ڈبل کریے۔ نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پوڑی نو۔ چلو جی۔ اس نے تساں اگے چلی میں دساں جی فائدے کہ اس نے کیا کیا فائدے۔ شاباش، تک جی گڈی چٹکی جا رہا۔ اب صاحب میں رکھے اسی پچھلے دھیاڑیاں چ، ہن اے رولا پائی گھندا سا۔ اس تے بلا بندہ رولا پائی گھندا۔ دوستا غصہ نہ کر یارا۔ غصہ نہ کر اوئے۔ ویلکم، ویلکم، ویلکم۔ شاباش۔ اسی ہتھاں اندر چکے چھوڑ دے، میں اگلا ماریا سی۔ بس ہتھاں چھوڑ دے اس تے پھر۔ غصہ ہی کری گیا ہے۔ اگلا میں تے ماریا سی تے میں سوچیا چوہا ایس بھاری چ بڑیا سی، دتا اپروں پٹکار ماری اڑیا۔ اے پتہ بھی ایسی۔ چلو ہن اے آٹومیٹک جڑا نا ٹھیک ہوئی جاسی۔ جڑی چیز میں پوڑی دیندی ہے جی، جڑا چھوٹا جہا جانور ہے، سو سوچنے سو کہ میں آخیا سی کہ اس نا کیا فائدہ آیا۔ اس نے بیسیکلی کافی سارے فائدے ہیں۔ اے جڑا نا، ہاں، میں اتھے اندر کافی چھوڑی چھوڑیا آیا۔ تے اتھے اندر اے جتنے بھی سپ یا چوہے یا کیڑے مکوڑے یا اس طرح جتنی چیزاں نا، او اے کھائی چھوڑنا آیا، منہ ماری اڑنا، کھائی اڑنا، انہاں کی نہیں اچھن دینا۔ اس لحاظ نال جڑا نا کافی صفائی رکھنا آیا۔ تے اس مارے جڑا اس نا انہاں کافی فائدہ آیا۔ اس کی دودھ شودھ بہت ہور ہے صحیح ہلی جانا آیا۔ تے اج نی ویڈیو نا اختتام وی اتھے کرنے۔ امید ہے انشاءاللہ ویڈیو تساں کی ضرور اچھی لگی ہوسی۔ ویڈیو اچھی لگی ہے لازمی لائک کرے، شیئر کرے اور کمنٹ کر کے اپنی رائے نا اظہار ضرور دے۔ نیکسٹ ویڈیو کی تو پھر انشاءاللہ ملاقات ہوسی، میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔